أتمتن اسمها مرحبا سي سون الزفلة ونظارات أورس تيفي بس أتمتن بعض نغال ريغ فلاني كتعشني الجزائريين يا التيكلت يا رس سورتو الوقت كي العواشر لخصاص بومان كي الجهة مقرات لخصاص صور دين لخصاص الكاش ولا سورتو الوقت كي وطنا كي الكورونا وكي من عليه الجزائريين ندملنا كد نجمعان داون دي الشانا كي نزدت لي بوست باش داوني صور دين نسن وكي ورد غفل مقران سورتو قبل العواشر كي العيد لخصاص بومني دنا لتي مساكيك كان تصل لغوا في ماشي كيو تمناط ماشي غير ورنا كان ماشي تمناط القفايل تشا لغوا في تمناط نسواطاس ديال الجزائر مره لخصاص نتريسيتي تكتزما كاتريسيتي مرات تيجيت مثلا في المقران تشاشني الجزائريين ما استبون يسرف هذا القرار لان كيف هذا خوين اونكيت هاي بعد تاع مسلتكي بعد زار اشيمي لخصاص كي سو كوم سينتا خاطيه هاي زراره ثوري لا في نوكات يخدم اللجان كي قاند باش هذه سي انو قلنا باش هذه سي هذه فهم شي مي لخصاص كي مي يغفل اناكي ودي غان مش جرادس انا غنفهم فهم زويت مرت نايسفات خمدنا يهضر دي غان هنا ديم بول بالك يسوها مطاس طاسي تزنيق وهم سوا ولا كي مدينه كوم كوا اطاس تمثالينا كي لاني فاسن لا غدار دفير نسنت لاني فاسن الفتنه دفين تمثالينا كي سقسيني مدنا شو دي فاسنا كي الفتنه يكزبرنا دي حفسن الكاش وتيليرا دي لي بون هذه لي بوست انو كسان القوه يثمرتنا باش هذه حفسكا وتيليرا الكاش في زمان غاشي مره مايله ماشي داخل وذافو مش كديني الاقصاص بوماناكي دان الفتنه خلال الايادي باش تخلق الفتنه كالي الجزائريين لا سقسام قران انوا الى ريسبونسابل الزملاء دي حفس يمن ريخامن مايله ماشي اللوكاليتي ماشي يمدبر سوا لاميريس ولا دايراس ولا سوسيتي كي ما ماشي ذو كذاكي انو زمرن هذه حفصنا مانا في خامن نيل جزائريا ثيمس داني هضر دينا كطاس هذه فاس نقدر دان يكشان نطس لغوا في هضر مع داس نسرش ودينا في مسلتاكي انا سقسي الجزائريين هضرات تيك تجدت ماشي تجدت يا لاس قاس يا روج قاس تيليني اذا تيني مسكا اشي ميورجان كل مره ديني تماسم بعد اللي شتكينا ديني اللي دي قاعدين مقرانين باش انا اخرين نوكات اشي مية غفلاكي ماشي متبريباراني ماسين مادام كل يال انفدو يتيلي ثيم سكا على كل حال مثلا فاد نغلط مسالناكي مسالنا غفلاناكي تاشني الجزائريين سورتو ولكن ماش جرات ديك هنا كوم كوا الى كومبلو الى كرا يمدانا فانس كان الفتنه دي تمورتنا هضرات كشم ديال الكيرا يحرش لاكار دي كلون دي كدافو ان كلون فادي از الكلون يضون دونك يفادي خلق تمشي يغفل انا كينا بالك الحوايج على كل حال تيجي تمثلت انقصر كذا نقردش وكذا كرا ان فكاون الحرمه الساقي وكودي دي تدود بوساقي دي كودي سي فرنسا ما خلاف سعدي دا بغينا الساتيت سي خلاف مرحبا سيسكاك ما زوف لك زلت لك سليم صالح عيديك صح العيديك اكي يتواشلتي كيت مره صح العيد طاقم اورس تي في وصح العيد الشعب الجزائري دين سلمان دين سلمين الجزائر عندما ملان دوني تربي ماس دا انا ماس مزيان مليان يم دبر المالو سي في كايت سي مزيان مرحبا سيسكا زوف لك يا صالح عيديك يا عزيز خويا سليم صح عيدك صح عيد تواشلتي صح العادي قداش اورا تي في صح العادي وكذا يتفهم تدويلتيك تنميتيك ماذا انا ديري سيل زير ثمانية راس سيرتيت ماس واحد الحسنه كيلال مسا كلام مرحبا سيسكاك ماس زوف لاك السلام عليكم وصح العيديك وعليكم السلام صح العيد نون صح العيد كي سلمك بالله صح العيد كي سلمناك العالم فيك لا نسيل زير هذه اللي كودي ماس عمر رايت مختار دا ماغنا زيرتي سي عمر مرحبا سيسكاك ماس زوف لاك صح العيديك يا جماعه ماس عمر رايت مختار صح العيد نون تك صحة مسايت مختار تنمية ديمقراطيك معززن مس هذا دوك مثلا قدام مس واحد الحسن كيلان معززن لو كومبلو يغرد تمثيل تاكين الايادي الفتنه الكومبلو فنظر زن لا علاقه قالوا ذا فوق دوك وكذا والنجراد كي قال انت شنو كي زين وسنكي سي با نورمال الخصاص كي الكاش سي با نورمال تيمسكي سي با نورمال ما نجي خصنا كذا العواشر سي با نورمال دونك اللي فسن الفتنه اللي تمثلتك وكذا انا غانا فهم من جوج البرومي مينيس يهضرنا كا شنو اول كي يهضر هذا المعقول سي نورمال تديني وذا فودي الوقت كينا ام تفهمك شنو اول كاع كله
غورين كان نعم. كان غورين ما غير الهضره مي قال كاع بون كنلقى نص قبايلي شراي لا شراي لا جراد واللي ورق المسؤوليات السياسيه من قبل بون تواحد في الجيل اللي دول 54 يستخدميت عليك في الفطار من النظام باش تحت فيها بريزون شويه مي الهضره مي قال كاع بون كم تمسك كان هو فيه فين ياك نطف طفل على العيبه اللي شعل في مصر تاكير ميامن السيوله ليكيد سميتو لي ساردين كان سي لا لوجيك امان اقليز دارك فوكا لا ستاسيون بمن البحر لاني خدام لك زغالغورنا غير دينا بلي شفت تواخذ من لا ستاسيون هكا تواخذ من الجي دوم الجي جانا دان تيتيو كاكا كي الولايه انتي بازار الو الباقي الجي الو في الولايه انتي بازار البنيان تبزلو غير سواطاس وكذا ملي دوك فورا في سناس ثلاث العباد تخرب يا سي سور نكون فوكا كيكزيش صناعة كزيك ني دايما يتسير ديك القطاع الكوابان تريسيتير زمرا سميها فوكا كاين شي سما فوق السيت بول نقطة ظل فعلا نقطة ظل تنقط تيليا ولا شك بورتون ساجري من ساعة كلش مي ديجا الميريت تبدل ديك التاكير ساعة نيفو كاتريماني موين والو هاكو البلد ديالها استوى كاع عام 1897 تاريخي محسوب بالبناء الاركتيكتوني عربيسك لما استوى شويه مرة تصلحناها من بصلح فوالا صافي كمان خصنا ومان باش تسقون شويه لا كوندويتي لاكي ودو قلنا فوالا ما جوستومون مساكن لو كيم كيدنا ماشي حاجه تجديت هي لا سكوس نتا شي تمثال كاع ما فريداك كيقار هي ان كومبلو هي دي بغانا نخدم الفتنه كاع الجزائريين هضره ادي هضره فوق حريش ادي هضره في ميدان النظام فين ودي هضره هكا شراوين رايلين تخصي في الشرعيه وتخصي في الشعبيه يحوج باش ادير الضيق شويه لي سونتيمون البابل باش دير بالنا فاه يلتهم مليح تلوفان الشعب يشتغلوا الشعب اجل صافيك لاني نورمال فاين شوردين الى كنعلم بلي العالم في ازمه اقتصاديه ونكون ساعه ازمه سيوله باش تطلع لي شوردين جديد بون غير بلي طلع لي شوردين اللي مازالوا بدينا شفنا السوق انا ما لا والي شوف هذا كان التخلف سميت مالك بن نبي رحمه ربي والدين داك سميت قبيله الشعوب الاستعمار ما ديني سكوار ب 95 يخدم البورصه سقيم 3 شركات تقفل لك ذين 5 دين سكوار نرد قلبي دائما لابد تفليق المشوار داك الرئاسه كان يدور والبان السي عبد القادر بن صالح مشروع القانون اصلاح المالي والضريبي والتهرب الضريبي وتبييض الاموال غير انا ساكن في ذيك كاش تصبح قال فيها ناس صغار فرنسا ناس واقفين هذاك مره ولاش اليه يوث الاليه للتنفيذ والو ريان هذا شو الاليه الاليه للتنفيذ ادخل من 85 تبدل ما الصرف 24 يدري منك لانك بعد الشمل بون الناس الجمال يقرا الى العباد بمعنى على الاقل البنكه الدوله تدفع الستينغ القائمه نصحاب رؤوس الاموال اللي قال كيف مره باش ما نروح مثل اصحاب لي زامبو نروح وين غادي والتهريب ودي قرار ماشي واكل شي فرد ماشي واكل الكابيتال داكلو كل شيء غوص الاخبار ديالو كل هو 50 مليار دولار 50 مليار دولار يقول خارج الدار الماليه ايوا فتحط مع ريسور ديال تدخل من التضخم الانفلاسيون الو اين الا البوسطه ماشي البوسطه كتبنا ديال من قبل الكورونا كتمت تفعل لاني قال تسجل قال الكورونا قلت كتبنا تفعل كاين اي بي ساكنه ديال كونتيتي لا بوست فلو كان يخدم انا نخدم الخدمه جديدا صحابه قال لي خاطر في السي تبوني يخدم انجاز العالي سلفت العاليه قال لي كنت نخدم لها حفاف اما التاكسي ولا كذا كذا والمنحه
صافي زيك صحاب لي روتريتي كان يقترحون تروحوا نخدم لك مساكن بالك تي كذيك السبات لوجيك تسير تفهم شي مي الى اوغفلاكي بصح ما خلاف سيدي لازيك مثلا قال واحد حسن كيلال يفادي يسفهم يعني بوتيت شي مي لا لاشيناكي هكا بصح المشكل سكو الجراد نساد عند الجنس يفادي يسفهم ماشي مي لا المشاكل هكي انت كينا يعني وكيد لا بي اس الوكالات الجزائر هناك نقص السيوله وحرائق الغابات والنقص في التزويد بالمياه مكيسينا هناك اعمال مدبره تهدف الى خلق الفتنه تقول ليكسبليكاسيون مس جراد اللي تمسانا كنت يا شك بس خلاف ويا سليم سلي غاشدي دونك يتزورا اسنيغ ينفقوني حكيت صح العيد نون مره صح هاد سمشتيغ كان لان كرا الحوايج قدونيت لان 4 الحوايج العقليه واللي نزمير راه يولوا لي زميرات نديفر ايترنيلمون بوغ ليترنيتي تمزواروث سي لا لون داكور تيسنات للسولي يطيش تيس 3 لا فيريتي تيدت تيس 4 سي لا رياليتي الواقع تعيش العبد قدوني ثاقيني دونك ويا اما كان يظهر لي الحاله ما كان بغانا نغمن الحوايج جايين كو جو فيان سيتي لا بغانا نتغمن بغانا نتفرن في الشعب الجزائري انت دايني يفضحن دايني يكشفن دايني يفضحن هاد كثير ثاني وقبل ما نند يمسليناي يمسامبل ك البريمير مينيستر يناد بالليك اين تعيش الخصاصي تعيش سواء الحاله الاجتماعيه يعني الاقتصاديه يعني يرطلن في الحكومه ثنين يقعدن الحكومه ثنين نتزورا اموين يدينا بالليك ماشي ذنكني الحكومه ثنين يقعدن يتسو يسهم بالليك نتا يلفي بارتي النظاميين واللي بدلارا صافي غور نغتورا قريب 60 سنه قريب 60 سنه كيشفيغ شفون طمزي زيه قارند الجزائر سائره في طريق النمو الجزائر اتسانت تسدو كفريد الديفلوبمون كفريد النمو مي اذا كان يبان ديك شفد الحال تورا باللي سواء طفنا بريد تدو المارشارير نير طفنا بريد الحون غير الزاف معنى افريدي وين دا بريد الفساد سورتو 99 على الميد اني يعشش الفساد دونك فوالا اشحال الملاير يديك شمن الخزينه الدوله والتسخينه ونخممن تمس نكون لا يسقس تيمس يعني تحرق طاس الغوابي نشجور ميم لي زانيمو الغوابي تنغاس انت تو سكي سون سوي كل يسقس الشعب الجزائري يتعيش يعني الخساره نتمس نفذو قصيف الحمان كل يسقس الشعب الجزائري يتخصون ومان كل يسقس الشعب الجزائري تخصوني صوردين البنكات البوسطات ود قرن تورا يعني تشوفون ودينين باللي كتاكيد المؤامره شيش تورا يزمر الحال نزمر الدنيني اثنا سيدي اسنيني بالك تسيدت تيمسيين لان يعني مجرما يشعل تيمس بور دي ريزون مولتيبل سي فور بوسيبل ولكن الخصاص وصور ديك البوسطه نرق البنكات الخصاص هو مان ميم الحراقه نند باللي كذا المؤامره مسكين الجزائر تغال يوقل المشكل اثرن اكنين اين المؤامره سون كان بريداي ودنا نرى باللي كذا المؤامره الخارجيه يحبسنا الجورناليست دو فرانس 24 قريب نند غير المؤامره يعني سي ان غران بوين دانتيروغاسيون ميم با 24 اور الحبس يعني رضخم
الكدورسي عيطان فلاس الشفاء نسن ناس سوفا جورناليستي سوفا الور كالشعب النو اشحال يفغ اشحال يتنادي عقيد يطلب هاد سوفا يمحبس الحراك الواحد يمحبس السياسه اللي زاني كترفنديس واش تحسنا راه واش كان راه تمزو واش نسرحنا راه مازال شحال العباد الا مازال يتم الحبس ارسا دونك اما كان الجزائري ثورة توهل يعني سي با موا سي لي غوفرنمون يقعدان سي المؤامره اي شو فريمون ديزولي دو لو دير مي اورفاعي اين دنا كان والسنايين قعدنا كان اين دنا كان يتبين بالليك وزميرنا راه غتشير نتامور والزميرنا راه ما تخلف كاتنا در نطلم فويا ما قيمه خلف سعيد نعقم كودي ترد وغلا غورك ما سامع مخايت مختار دوغلا انا كيف مسلتقي الكومبلو انتر بارونتيزي دي هضره كما جراد كشي بالك سمعت في كتامونيك بصح قبل ما دير اسلا تامونيك سي اسمع اسلا غيوم دبركي لا كومباني بومان تمرتنا نزرا يمكن جراد برمي غفلان إقلان بالك يفسن الفتنة داخل نقصص بوماناكي أسن شو دينام دبركي لا كومباني بومان يتمرتنا إلى أنه وللأسف تم تسجيل بعض التذبذبات في بعض الولايات في بعض بلديات من بعض الولايات الوطن على مستوى بعض المناطق وخصوصا منها العليا وللأسباب التالية منها نقص منسوب الآبار بحيث أننا شاهدنا انخفاض في منسوب بعض الآبار نقص المورد المائي خصوصا في المناطق التي شخصت بالمناطق السوداء انقطاع في بعض الحالات لميكروكوبير التيار الكهربائي حدوث على مستوى الشبكة بعض الأعطاب وبعض التسربات وهنا لا يفوتني أن أقدم اعتذارات المؤسسة لكل المواطنين الذين مستهم الاختلالات ما سمرت مختار وكان مواه نستعرف انك هاي يعتذر يدوموند دي زيكسكيوز نغلط لان ساتون دي با بلاكين الجزائريين هذا ونا استعملنا تصبومان كي قال لا غالب سمحتي بصح جراد الجزائري كيقارنوا لان يفسن الغدار يفسن الكومبلو يفسن الفتنه اللي تمثل تاكي ما تفهم شنو تمثل تاكي. Ben écoute, faut voir la réalité du terrain. Il y a deux gouvernements en prison. Tous les oligarques arrêtés. Tu comprends bien que il y a un conflit au sommet de l'État. Il y a des gens qui veulent détruire ce pays pour s'en sortir. Donc, Javad est dans son rôle. La réalité est là. Il y a un manque de liquidité dans les postes et tout ça. Il y a des coupures d'eau, coupures d'électricité. Ça c'est une réalité. L'expliquer par un complot, en partie, oui. Je sais que le feu qui se déclare un peu partout, avant, pas cette année, il y avait la mafia du foncier qui brûle des forêts pour pouvoir se les accaparer, enfin des terrains. Ça c'est une réalité. Aujourd'hui, si Javad dit que c'est un complot, ce qu'il faut demander, c'est la justice. Je pense qu'ils ont annoncé l'arrêt de certains individus dans ces affaires. Ce qu'on demande, c'est que ça soit transparent. On veut bien les faire passer en justice, à ce que l'opinion soit informée, ça c'est une chose. Mais la coupure d'électricité, il y a trop de charges. Il fait chaud en été comme partout, donc on utilise plus d'appareils, donc la climatisation et ainsi de suite. C'est un peu normal qu'il y ait des coupures, vu la vétusté du réseau électrique qu'il faut mettre de l'argent pour le réparer. Pas partout, mais dans certains endroits, les montagnes et tout ça, il y a des coupures. Ça n'arrive pas. L'eau, c'est pareil. Quand il y a coupure d'électricité, donc il y a coupure d'eau. Ça n'explique pas ça. Je vois par exemple la région de Bouzguel, à Tizi Ouzou, et il faut vraiment une autre installation que celle qui existe aujourd'hui.
Tout ça, c'est des faits. Mais est-ce que on s'étonne de tout cela? Donc, on n'est pas algérien. Évidemment, il y a la démarche de l'État d'aujourd'hui. Tout le monde reconnaît qu'il y a un naufrage. Donc, tout le monde est responsable. Quand je vois des gens qui se plaignent tout le temps, donc les invités, il va falloir qu'on déplace le mur des lamentations d'Israël. On pleure tout le temps. Mais quelle est la solution? Par exemple, il faut absolument une réforme bancaire tout de suite. On n'a pas donc une réforme fiscale et bancaire. très bien بس مسات مختار مساس محيق ما مختار مش كذي سليوني او ام دبارا من زو يعني ابري تبوني لا جراد كينيكم كويا ان كومبلو كومام on peut s'inquiéter يعني دي تمثل تاكي سي كي لي كومبلوتيست تاكي سي كي veulent créer الفتنه. Non, mais moi, je vois dans la déclaration du Premier ministre, je vois de l'honnêteté. C'est clair. Ça ne peut pas être le fait du hasard, à la fois comme ça. Et puis, regarde, le départ de feu, par exemple, on le centralise par rapport à la Kabylie. Tu vois certaines organisations qui crient au scandale, ils appellent même les organisations internationales et tout ça, machin. Donc, il y a quand même une convergence vers un objectif. Il y a le départ de feu. Il y a le départ de feu naturel, il y a la mafia du foncier, et le feu est là, de toute façon. Hein. Et il y a aussi les gens qui veulent du trouble pour s'en sortir. Il y a deux gouvernements en prison, il y a des oligarques et tout ça, il y a des conflits à haut niveau. Donc aujourd'hui, la déclaration de Javad est plutôt honnête, et c'est une déclaration de guerre aussi aux gens qui veulent nuire à ce pays. Donc, par contre, il faut demander à ce que la justice soit claire, à ce que l'opinion soit informée. On ne peut pas dire ça, dire qu'il y a un complot, sans avoir arrêté des gens, parce que quand on dit ça, on a analysé la situation. justement مسات مختار بالك ماشي تيكرتا من زوتان دليل دبانت متكينين كم كوايا ايادي الخارجيه سواء كاينين ايادي تيمور يعني ديسكور ماكي عطاسي الزين زانت مي جامي يو ان سويفي جامي سلا كم كوت فن كرا الايادي الخارجيه كي جامي سلا تفن كرا لي كومبلوتيست كي سيزيك يعني وكي نغفر دان الجزائر تورا نعلا non je suis entièrement d'accord avec toi. Je suis à Alger, j'ai juré de dire la vérité dans mon pays. Quel que soit le prix à payer, je dis la vérité et je ne défends pas l'indéfendable, bien évidemment. J'essaie d'être honnête avec moi-même, objectif, et je ne dirai pas, je ne soutiens pas l'insoutenable. Il y a une réalité qu'il faut affronter, mais Ayad el-Kharidji, c'est un discréé. D'ailleurs, si on reconnaît que Ayad el-Kharidji, la main étrangère, nuit à ce pays, c'est qu'on est faible. Donc, on donne l'occasion à ces gens-là. On doit. J'ai entendu parler aussi donc du journaliste Tracé qui a été libéré suite à l'intervention de la France. C'est faux tout ça. Pourquoi le dire? Est-ce que vous avez des preuves comme quelqu'un d'Orsay, c'est lui qui a libéré, je ne sais qui? Il y a une erreur. Le président de la République, il est dans son rôle de dire basta, c'est bon. Parce que les erreurs sont là. Il y a aussi les gens qui arrêtent ce genre de journalistes pour nuire, pour réveiller un peu les démons, alerter l'opinion, comme quand il y a l'injustice, tout ça. Sachez que donc moi je comprends que le président de la République fait face justement à des gens qui essayent de nuire à la démarche du gouvernement. Très bien. مسات مختار réaliste et juste et surtout correct avec soi. Très bien. أيد مختار نايقم كودي ثانو كده أنا مكيد نمس مسان مريان سمزنا شدنا ندي بايا يعني سي كوراجو de la part de جراد الدينية كذا الوقت كم كوا il y a des mains تخريب والفتنة c'est une déclaration de guerre indirecte contre les gens يجي ورنا كي قرا يعني c'est une preuve comme quoi l'incapacité il jette la faute aux autres parce que نتا le gouvernement il peut pas régler les problèmes يجي que chaque année تسوغالن شدنا شنو الديبا يجي Tanamir, la situation elle est tellement compliquée et complexe que وريت قرا نزل اريوث الجيهان غار ثايون خاطر ذاغني ما تقرض لا ريسبونسابيليتي déculpabiliser ليمانيك تصدق الغرويه تينا ذاغني قرنا سي اون فويت اون افون يتيقى نوالي ذا شوي لو رول دو ليتا ذا شوي لو رول دو سيتويان باش نخدم كاين وين نقارن نطفى غربال pour la faire la part des choses. Le rôle de l'État,
c'est de prendre ces dispositions قبل هذا السواغيث. ما نوال les feux de forêt. Les feux de forêt ماشي الجزائر كان يتواحوزان الباسان يوك ميديتيرانيان يتواحوزان ولكن نكون يتواحوزان سور الثرى خاطر نسى تصل ربوازمون نسى 4,1 millions d'hectares de forêt, c'est-à-dire le boisement il est de 1,76. Donc ما يروحش يطيلان اقلا الصحراء donc le nord de الصحراء donc on doit le protéger. On n'a pas l'État n'a pas fait la gestion des risques. خاطر نجم هاد نيني سوا شباني ذا نظام ولكن ماشي كان يون الديبارتمون يقلان pour s'en occuper. خاطر même le citoyen il a une part de responsabilité dans les feux de forêt. ما regarde les bouteilles et qui peuvent faire l'objet d'une loupe السرغط ما تقرض ميغو الى اخره. Il y a des fréquences. Il y a les lignes électriques, la fréquence de 67,2, les débris, la fréquence 80, les décharges 74, les jets de mégots 93,44 de la fréquence de le mana, la part du citoyen et l'État, qu'est-ce qu'elle a prévu en phase pour faire face, pour sensibiliser, pour réprimer, mais donc on تغيرار على فوا ترفيا باش دنيني نكون ذاي نخدم مي تخدم ضاينك تا كتخدم ومن بعد اتعدي اتقلب ما الا ويتي خدمن ما الا شاك فوا انسل ايادي الخارجيه اثلا ايادي الداخليه نسلا دوبوي الزروال يتسوون لا مافيا بوليتيكو فينانسيير مي on doit avoir un état fort pour s'attaquer à tout ça. السنة تدرو على في لو مونك دو مي يو كانوا دي كثارة وكفور إما لا الجيريا تكاو il faut faire des prévisions. On a des nappes phréatiques. Pourquoi on n'a pas fait des forages en prévision secours, des forages secours. يا تفكير مزيان le barrage t'accepte il est à sec. Le mois de septembre il sera carrément à sec. Comment on va faire face à خاطر منولا l'organisation toute درهم كيزدو قبل تجاوزوا نفذوا زيك تبريبارين على كل حال ما مثوره تكسنوا كانت ورصاد تكسن صاغور زمان ديال المضره il prépare les fontaines parce que l'eau du robinet ou l'utilière ce rôle doit être joué aussi à une grande échelle par le pouvoir. C'est ça le rôle du pouvoir. Mais c'est le mur de lamentation. Ça, c'est pas de la lamentation, mais c'est le temps des regrets. Combien de milliards dilapidés ou de noirs les Canadaires, combien de milliards dilapidés où venir les centrales électriques depuis Belle-Lurette depuis plus de 30 ans. Depuis la centrale de Cap-Ginette, on n'a pas construit une autre centrale électrique. On a laissé passer un projet désertique qui alimenté en électricité, y compris le bassin méditerranéen. Ça, c'est le temps des regrets. J'ai le temps des regrets parce que vous avez ou les capacités intellectuelles ونصاوض سنشتا ذا نشتا يقضلب الشعب مي ديفاغ ذا نبدل باش تشغل موزار وكذا تسلحون وكذا تسلخين ماس مسانس كدرا تون نسد حكوا دي فورس اوكولتي فانا دارزنتا مورد باش وتجنر الغوفرنمون يجينا الجزائر جديده يجي ادخلق خطر شادي بوا الحفاس يا دوزيام غوفرنمون دوزيام بوفوار يكتفنا كيخدم ستو طابله هضر ناس Il y a une possibilité, il y a des forces qui ne veulent pas du bien à l'Algérie, ils font tout باش تخلقني غفله ناكي تمورتنا. ثورة ماذا بينها؟ ما كاين نخدم اون كوميسيون دونكيت ونزرى لي كوميسيون دونكيت اللي تمورتنا ونحضر نتاشي ليه مورتنا لامر إلزون أبوتي زر الشعب شو يضرب. ثورة غادينيني الشعب ويثن ويكين اثنوالي خاطر ما الا دايم ان انمي انفيزيبل باش تسلحوا التسواث اميس بضات واغيث ذا هنايا ذي لي زينمي انفيزيبل يليد فلان وفلان الشعب هذي دو يدك يليد هاني الوكاده غيتصابوتين الشعب هذي دو يدك مانا التغيير نوال سلي ميساج كل ولادي سوحش يول اثاني الا وا نايا دي تخنا ناسيناكين l'Algérie a besoin d'avancer
l'Algérie a besoin de rejoindre les pays qui ont progrès développé. ماشي فلان فلتان إني دنوا. La justice, pourquoi il ne doit pas être transparente dans ce cas? Mais de تفني ونا كاينين هثان هو كي غير يخدمن هثان الحزبينس هثان الكلوينس pourquoi ولا شي تلاقي دونك تناغنس الشعب انتربوزي تي كذا كاين هي ورسيحو ترى الجزائر وتسوفو ترى ثفاث خاطر ميم نيغاكتيد ميم ذي الوقت اللي زروان نسل لا مافيا بوليتيكو فينونسيال انويثن ويكي مهلا لا مافيا بوليتيكو فينونسيال غلبن الدوله ما غلبن الدوله لا سي تري غراف دونك الدوله دوا يوتيليزي توت سي فورس en sa possession ici في la justice pour faire face وكذاكي ما الا وكذاكي راه يتسابوطين اي بي نزرا ثورا ونتسكر كي ساره ونتروح راك واش دروات يدري ما نولاش دي لي بانك بارسي لو مارشي باراليل يقتن كلش اين ديك شمنات جمان يتغيمين داخل تخامين داخل تزانين وريك تمارا لي بانك وكاين البروبليم دونك يفو لوي فير فاس يتقاد كشمن يدري من يفو ساتاكي مهلا لا مافيا قالت طفني يدري من طرب يا مسا مزيان ناخذ كودي هادو غالا غوك مس محمد الحسن كي بصح فاس دابوري مس جراد شي دينا في تمثيل تاكي تيم سكي كان كطوست مناضين ولكن تفكر لعيب هذا سنس حرائق نتاع الغابات على بالك بلي عندها يومين في مثلا في الاوراس في مدينه باتنا في بعض الغابات حكمنا ناس اللي كانوا يحرقوا في الغابه وهذا الدليل ذاك وان شاء الله ربما سترونهم في التلفزه متاكدين ان هناك حرائق 4 أو 5 حرائق في نفس الوقت وفي مختلف الاماكن في نفس المكان يعني المكان واحد لا في من نفس المنطقه نفس البلديه 5 حرائق في نفس الوقت هذه من عمل الانسان ثاني درنا فيها تحقيق في يعني شوف الفتره نتاع السيوله والفتره نتاع الحرائق ماس محمد حسن كلام كي دنك مثلا مزيان مريان نكوني مايلا فانا رجينا فارد نخلق اون كوميسيون دونكيت هضراني الخوف داك شم توجور كي باش لي كوميسيون دونكيت كي فانا تخلقون سي بور توجور كاسي لي زافير كي باش ونزراراتي دي سما ولا مايلا زما دينا ولا كي صح خاطر الكيس اقرا مش فاهم اما ماشي باراليليك الحياه ليكونومي ناسيونال صار لي باسي يعني كلشي كما الهضور الجراد كان هو الجراد وسعيوها الكفاءة على كاباسيتي باش يغوفيرني الغوفيرمون دو لا كريز سي تبول كيف ماشي ستاجر بوليتيسيان التكنوقراط من التكنوقراط تخلف بزاف انا ما ولي 45 وزير في حالة أزمة فكي بلا ما نهضروا في وقت الأزمات بدي نقاسم لي بورتريت تسجلنا بلي بورتريت تخدم كل وزارة 3 وزارات سبحان الله العظيم سيدا روحوا من بعد لكن دي زوالي قال لي دي زوالي كمسلاي أما نسعى لك الزمان تقليد الشيخ قال لي زاني 80 تروح الخميس جولان كنا نجمع ساعة رحمة الله في التسجيلات الأولمبيا الغرب الجزائري وخارج باراج الغرب قلت تمثال وغادي تبحير وغادي جاردان قاعوا باراج وغادي خدم ديك الشلوكيا قلت تموت حتى 40 سنه اللي قاعدين يحلوني بجان كافد ولاش ما قلنا الغرغه كنديناوني يجوا نقول الى قليل الفيولني وبينا ما طلع القذافي اذا تروحوا على اللي الوقت يخدم اسمه النهر الصناعي العربي يغز الصحراء المي لانا بستاتيفي كيتالوكسيس تقدر من غونا المي الاضرار لو كانوا مازال نخدم من ليبيا 6500 كيلومتر قمر 30 ديامتر 5 متر الفوق الصحراء ديال الجيرمان فين كون يبغى يخدم الغاز الصخري اما باس نرجع ان شاء الله يا ربي شنو ولا كاين الغاز الصخري خاطر نخدم من الغاز الصخري ديال اما قرانا الجوال الصحراء كي شفت نروح نومني طرب يا مس بصح مساكين هادو غلط مسات تاكي معليش فاض ما تمسات الكومبلو هضراني لا الخوف كمان يا نوتر فورس نوتر بوفوار دو فير ايفادي سابوتي وكذا كي كلان اللي حفظ بالك ساعه من دوكان سندي فرا اكدنا كان اكزومبل ممكن تسلان كيني يعني تصيد هضرت مسات تاكي الحراقه
كومون سا سفي زمرات فغان 400 يمدان كيون كيض هاد فرنسي الجزائر هذاك زمنا البحور ونزراره لا مارينا وزراره والطيف موكره لي باطو يعني تمسى تيقول لي اتاشي يقومون كوم كوا يان كومبلو فانا صابوتين تمورتنا يعني بور كونفيرمي اول نجراد اسكي لا الخفاقي كومام يتمورتنا كي دينا انت ترى ولا كل قاضي لكم بلان الازمه ام العلم كان الازمه الجلد انا كنت هنا برا وين كان الوعي ولاش خاطر ندير فاطره المهم نكون نشتكي من كورونا مثال اللي كومبلونا ماشي كومبلو ونسمعوا كل فما داك كومبلو كنت زوال ديال زوال بسلاي تكشف ديك قال لك صحاب كومبلو شي نورمال قليلين كنزيد لان لعيبه الحبس اللي قال يتعاونوا اللي قال طبعا واش نعجب على النظام مستوى بلي الرئيس ديال جديد يتوقع 45 مليون 24 مليون دونك باش عاون على ذوك اللعيبه ذوك الحماميس فمعنى كنت الهضره ملي قال لك ساعدنا كل معنا باش ندير بس خلاف سيدي يسال كاع ما باش ندير هضر وقيس جوستيفيكاسيون كان باش هذا ونس لا ريسبونسابيلتي نسن بس خلاف سيدي وي يا سليم سي سكو جي دي يتزورا نغد باللي كويا بغانا دفرن العيوب النسن بغانا درقن العيوب النسن بغانا درقن دفرن لانكاباسيتي النسن ا جيري لو بيين اكني لاق الحال اكني ديوي الحال اي تورا وغلمت باللي كيغلى الايادي الداخليه المؤامره الداخليه. Moi, j'ai envie de dire, maintenant, qui a intervenu tout à l'heure, Aït Mokhtar, je ne partage pas du tout sa position, je la respecte. On a l'habitude de l'entendre soutenir les gouvernements. D'ailleurs, il a soutenu l'Aoud al-Khamisa, il a soutenu Bouteflika, il est libre. Je respecte ses positions, mais je ne les partage pas du tout. تمثل تايين يعني المؤامرة الداخلية ان كومبلو انترن بغانا ضغطين اد مسحن العيوب النسن leur incapacité à gérer le pays, tout simplement. أي غار ترى نهضر كان تيغاتير الواقع صافي ثورة غورسن 7 شهور قمت فن الحكم قتمورت كسوا البريمي مينيستر جراد ني البريزيدون ديزينيي باغ لارمي عبد المجيد تبون والعلمنا راه باللي كنكون لا نبذو نكون الصيف يعني تخصن ومان والعلمنا راه باللي كنكون لا الصيف شعل العباد نيغ شعل تيمس والعلمنا راه باللي كتخصن ومان تسكوبين تريسيتيك والعلمنا راه دونك علمنا كلش يا هل ترى ثورة ما الا ماشي الجزائر الا نتعايشين بالك والعلمنا راه وباقي العباد كيت علمن باللي يغفل لنا كاين المشاكل لاقين شاكاني توغلند يتعايشن وزايرين مسكين الصيف الحومانه قبلي ترنوتاس تيمس ترنوتاس الخصاص ومان الخصاص وصوردي الرواح نتريسيتيك على المنسيس اي غار والخديم نارا يعني والحزبنا راه يدلو فيها كمتيا على لافونس العباد يتسير انت مرتكني لك الحال العباد يتخططن يتمثل لنا كمتيا قبل ما ترند وثانيا شحال دا صوردين يوزعن سورتو 99 اشحال الملاير يوزعن ودسغان لي كنادير ودسغان يعني لي مويان ودوينا لي مويان باش كني علمن كل زكاس الشعب ديمس مي والخممنا راه غير نشتغل اشاكاني تسجن الشعب دي شعبيين مساكين تقابل تيمس واحد سن دونك تمثلت مسيو تبون مرة ديقار يعني il crée une commission d'enquête
Non, c'est les commissions d'enquête. Et les commissions d'enquête, ce sont des commissions étouffoires. Des commissions dans mon intervention, l'Intervalle Houej, où les Zmirara يونس intérieurement. أقول ديتيج تيدت الواحد الواقع ويا بغانا ضغطين بغانا دفرن نشتاقي مرة والمؤامرة لو كان نهضر على المؤامرة أنت المؤامرة الحقيقية اللي يقدر يمرنا المؤامرة نصح وضهدينا راه فلاس تينا يعدل لو 12 ديسمبر 2019 المؤامرة الشعب يرفض الانتخابات ينادى لا ونصر حرارة الانتخابات إن الشعب نبغى نغير النظاميين أكيد نثني خمن المؤامرة ضد الشعب كونتر لو بوب وسعدان الرئيس نسن ترى اثنان يعني تعومون المشاكل ترى ميل تيدت مسعان لي بروف اون دوموند كو دي بروف مي لا نويداك يخدمنا المؤامرين يعني وزمرنا راه اسوردين يتروحون يتغيمان قلت شهرين صافي دي زاني نتا يدوير قلت شهرين ولي في تمارا البنكه سي تو تافي نورمال اتم الستوار سي اتم شهرين سي تو تافي نورمال يعني هذه اللي الخصاص لي بونك الواحد لي بوست والعلمنا راس ونشتا علمن صافي دي زاني نوثني علمن اسوردين اندا يقلا تربيا اشوتني جان اشيمي ورجانا ميتسولا ما سوا مالات مختار وكي بالك قطاسيتي سقساين زين المره سقساين اشمي تسولا ما متورا يعني صافي سنه سمانات الجايين نخدم لاشين اشمي ايمي يكفى العيد باش تخمم نونكات باش تدفن الحل تمثال تاقي يعني كمان سي جوستيفي يعني الشكاكي قولاون اش الدنيا سي داكيا دي هضرتونا سي فكايت ماشي تقارن لنا سوا سميث مس مزيان مريان ريسبونسابل سينديكال il parle bien. Par contre, il a fait une très belle description. Je peux compter sur lui, je me lire soit lui. Ça doit être s'il peut me la décrire, il n'a de la ouïe que nous l'end. Sauf que quand il y a une réalité comme ça, il faut avoir la force analyser la situation et faire des propositions. C'est très simple à dire, il y a du gaspillage. Arrivé à l'élection du 12 décembre, alors les fondements de l'État exigent de nous à élire un président. On ne peut pas laisser le pays, si nous voulons préserver les fondements de l'État, il faut un président. Je pense que depuis décembre, il y a un interlocuteur qui est le président de la République, quelle que soit la façon dont il est élu. Par contre, changer de système, donc le syndicaliste, il va falloir qu'il mette les mains à la pâte. Je ne dis pas que le gouvernement, donc depuis janvier dernier, est bien, il travaille très bien. Non. Par contre, il faut pouvoir donner la chance aux décideurs de prendre de bonnes décisions. Bon, اسمح ما سيت محتار يعني مش كسر لي زانفيتينا يعني باغ اكزومبل التريسيتي كي شاك فوا نسامو غير لكيتيسي كنا با كونستروي ان سونترال الكتريك دوبوي 35 مش كاين تيمسك سمحي مع عزيز مش كان نوري تيمسك شاك اني اون مي با كنداري ونك ما مختار يعني كومون سي دي كاستيون سبوزي Donc c'est des solutions. C'est des solutions. C'est un timus. تحوج un Canadair. Ça fait 20 ans timus là. On a un Canadair il milliard شكانت. Je ne cherche pas à plaire. Je ne suis pas. C'est facile à dire. La mosquée, non, il fallait acheter des Canadiens avec. Il fallait construire des mosquées. 1000 milliards, il fallait construire des mosquées. C'est ça. C'est une description. C'est du populisme. Avec tout ce constat et la description parfaitement bien faite par le syndicaliste de Gaïel, que je respecte bien sûr, mais donc les erreurs du passé. Pour changer le système, il faut soutenir ce gouvernement pas avec une lettre à blanc. Dire voilà, basta aujourd'hui, ça suffit, il faut de la planification,
le gouvernement, on ne peut pas dire il y a la main étrangère, tout ça. Qu'est-ce qu'on a fait pour protéger les forêts? Est-ce qu'on a mis de l'argent pour ouvrir des routes et tout ça? Est-ce qu'on a acheté des Canadiens, tout ça? On doit les acheter aujourd'hui. Voilà, il faut un discours pragmatique. Est-ce qu'il y ait de l'objectivité? Même la description qu'on laisse, je pense que même le simple citoyen sait qu'il y a un naufrage collectif. Et le naufrage collectif, moi je me sens responsable. Parce que le 4e mandat, j'ai soutenu pour un changement. À mi-mandat, j'ai dit non, vous êtes des voleurs. Pour ceux qui me suivent. Arrivé au 5e mandat, il fallait préserver le fondement de l'État. C'est-à-dire, ma conception de la chose, il faut changer avec eux. Il faut les changer. Nous, le peuple doit accepter une chose, de gagner des batailles. On ne peut pas faire la guerre. L'État est sacré. Pour moi, l'État est sacré. Donc, je respecte le président de la République. Je respecte le gouvernement. Tout en n'étant pas d'accord avec ce qu'ils font. Par exemple, ce que fait Farhat Etali aujourd'hui. Il me parle de l'industrie automobile, malgré la situation internationale, malgré le Covid, malgré qu'on n'a pas d'argent, crise économique, il veut fabriquer une voiture en Algérie. Pour moi, ça me fait rire. Et en plus, il parle d'importer des véhicules neufs de l'étranger. Donc ce n'est pas ses prérogatives, c'est les prérogatives du ministère du Commerce. On marche sur la tête. Tout en étant à Alger pragmatique, je donne ces solutions. Mettez en marche la voiture de moins de 5 ans, laissez les émigrés, laissez les gens acheter des voitures avec leur propre argent. Donc, tout ça, même si je ne suis pas d'accord, ce n'est pas pour ça que j'insulte le gouvernement. Très bien. Je pointe du doigt ce qui ne marche pas et dire voilà, les centrales électriques, bien évidemment, ça fait 30 ans, 25 ans, je ne sais pas, je ne suis pas spécialiste de la chose, mais il faut absolument et remédier tout de suite. Ce n'est pas dire, vous avez construit la mosquée à 4 milliards, vous avez Haddad a pris de l'argent, Chakib Khalid, je ne sais quoi. Ça, c'est facile à faire. Donc, et dans ce gouvernement à bien faire son travail. Très bien. مسات مختص قسان قالوا كان في l'ennemi invisible qui هضرات ولا هذا puisque تهضر هذا فواقي الفو لونكوراجي الفو لي ساكري هضر سي المومون توري لاقا les ennemis invisibles il faut les découvrir il faut هني دوارين رقدو لاقا نزرانو les ennemis qui تموتنا. Je t'assure, que j'aime bien ce pays, comme je ne doute pas de l'amour que vous portez à notre pays, tous d'ailleurs. Chacun aime l'Algérie à sa façon. Moi, je l'aime, peut-être pas de la même manière que certains. Il y a un conflit interne déjà qu'il faut régler. Donc le président, moi, j'ai confiance à Tebboune. Il a de bonnes intentions, à condition qu'il résiste. Le fait d'arrêter le secrétaire de Ghaib Salah en Turquie, c'est-à-dire les secrets profonds de l'Algérie, il est en train de les donner. C'est très grave. Et l'Algérie est visée. C'est ces richesses qui sont visées. C'est pas nous, on ne vaut rien du tout. On ne voit pas une thune. C'est ces richesses qui sont visées. Les puissances étrangères, comme d'habitude, ils vont te créer un conflit pour pouvoir te dire on va mettre de l'ordre pour pouvoir prendre ces risques, comme la Libye, comme d'autres. Ce n'est pas une peur, hein. C'est justement parce que ce qu'a dit Jarrad dernièrement. Pour moi, c'est du courage. Il avoue une chose. Par contre, il faut des résultats. Il faut que l'opinion publique soit donc éclairée. Oui, c'est facile la main étrangère. Ils sont où ces gens-là qu'on a arrêtés? Il faut les voir. En plein public, il n'y a rien à cacher aujourd'hui. Voilà comment je vois cette Algérie. Moi, je pense qu'il faut l'union sacrée. On a un beau pays, on peut avancer malgré les erreurs, malgré le gaspillage et tout ça. Il faut des réformes structurelles, donc immédiates. On peut faire quelque chose de ce pays. Je pense aussi aux 7 millions d'Algériens à l'étranger. C'est-à-dire, on fait 2 fois le Qatar. On peut prêter main forte à ce pays à condition de changer les mentalités et que le gouvernement change un peu de vision. Très bien. J'ai confiance. صحيت مسا مغات مختار مغنى ساتيت الى كونفيونس تنميه ديمقراطيك معززا مس مازال مريان il faut lui faire confiance au pouvoir qui تجديد il faut lui donner le temps il y a des gens qui veulent الخرب الخدمه ينس بصح il faut le soutenir malgré tout. Le soutenir malgré tout ذا شنو كاع ذا شنو نهوبه وذا شنو وحش خاطر le même système politique a les mêmes conséquences.
شي من هكذو يفقد سيقار انبدل يتاق ثمور تتبدل خاطر كاين يادا ودي تشوغل ما الا لو سيستيم بوليتيك وريبدل لا قرناك لي ميم كوز تاكد لي ميم كونسيكونس ما يلي ديوث نشدات تاكد ديوث لي سيمبتوم تفوت دونك ذا نشتا يجان الشعب يظلم انبدل ما الا نبدل هذه ليسبوار اتبدل الخير في الجزائر ما الا سي الميم سيستيم بوليتيك سي با ان بروبليم ماشي ذوبل بور غاز ذوبل السيستيم بوليتيك ما الا افيك الميم سيستيم بوليتيك اويد بيل كلينتون سي امريكان كيسلحوا هذه يصوب على لي ميم كونسيكونس اذا نشتا يغيجان ميد الفاق سافريد ومن تناغو بوليتيكمون يتيا قد يخلق ان كونتر بوفوار اتي كونترولين ليغالمون يتيا قد يبين باللي ماشي واحد سيكلا قلنا تسرتيث قلنا تذمسا ما يلي لين وقادي تيجيو السن اكن تا السن تيتمورا النظام ذينا غتضماد باللي اتفاق ارتفات ما الا تكمل افيك لو ميم سيستيم بوليتيك يقلا كيد لو ريسك نوحش انا وضع لي ميم كوز كدير تاكد لي ميم كونسيكونس انا وضع لي ميم كونسيكونس ترى جوريمي هذه قيمه ديسال لان ياك يفو دوني دي سوليسيون وتجاوب ضازد ما ستيني شي موث بني دار لي سونترال الكتريك سي اون سوليسيون شي موث بني دار لي زوبيتو اون بريفيزيون Adawat Temsel Tagin, c'est une solution. Mastini en 2013, et je l'invite à dire mes interventions. Les télévisions algériennes en 2013 avec un débat, on a eu le courage de le dire et de manifester à Alger parce que nous avons tout ceci, c'est des propositions. On n'a jamais fait une critique sans apporter une proposition. Soit un politique, économique, sanitaire, soit pour gérer الصح لما ماشي استخدمنا سي ماشي غتستقر لا ريسبونسابيلتي افيا قبل التمثال كذاكي بوليتيك ايكونوميك اي سانيتير يتعقد شمرا يفاس ننسن اذشون لي كومبيتونس بور فير فاس ماشي كل مره مي تظهر الحاجه اتثرض هي ديال الخارجيه اون كيلكو سورت لكن يقارن المثل القبايل وريت تيقارا تاكل ذاك ذو الشن ومن بعد داسا تترو ذاك ذو مكسا. Il faut faire face à la situation. Le côté sanitaire, quand on avait construit des hôpitaux, on n'aurait pas subi la pandémie. Le côté économique, pour sortir de l'économie de rente du pétrole, c'est une puissance régionale. Donc, on l'opposition تفكد les solutions لما le système يتوغلقنا في مانيس هكا يخدم le système نا ذونيك جا تمثال تبضاكا وريلي il faut l'accompagner mais là pour sortir l'Algérie tous les Algériens vont l'accompagner mais à condition il y a un changement le verrouillage les libertés syndicales, les libertés politiques, les libertés des journalistes, nous allons donc, il faut changer. Maintenant, il fallait avoir un président. C'est tout à fait normal. Mais pourquoi perdre du temps, manœuvrer? Je dis bien manœuvrer. Si le mois d'avril, décembre, il a opposition pour vraiment faire une transition, pour avoir une présidence, et Dieu merci, il n'y avait pas de risque en Algérie parce que le Hirak, il était pacifique. Donc il n'y avait pas de lien au Bdel. Le système, il ne veut pas changer. Le danger, justement, c'est que c'est le même système à guerre. هذه السوى ضمام هذه لوفا إغال بنتي كانيات. طيب مس واحد حسن كلادنا أنا كدغ ولا غورك تمثال تاكي تجور يحرش نقيك تفنا دافو مس عمرات مختار يحضر دافو كيك تفن لا تركيش كاع تدير تموت ناصر يقرب رمس قايد صلاح حمر بي يعني عطاش دي قانا وين تفنا دافو ثورا هذه رقمنا هذه وتفوق نتي دي زوارن
ايضا اللي كان قايد صالح اليتي الصفاد الالجيريين تيسكن تامورت مع وقد يعاونوا كل سكن تامورت وراه انا سلي كيديني ونيون يدي قربنا قايد صالح انا سيكوان معنا بوكي يعني عندنا هذه لا كيراكي وين ديو سنه دي هذه ايفا ليكيدي وقد قاعدان مكتور وسالف سجل ذاك الجيم قرص طبعا مقرات ها قال قايد صالح ربي كيفي وخالد قبريه خاطر هو قال لك توقع الشقير صفر 13 البرنات قايد صالح من بعد جينا البواج دوسي سبدل جينا سي قايد صالح شغال وش يسبدل حتى إلا يوصل مصلحة لا ديفونس ساعة وانا واش لي زونجانس كلشي ابري الناس قالوا هذا كيجي ابري تدخل الحبس صافي داخل لارمي بون طامي كذا قالنا التسليل كونفيرتيبرال ليتا الحوايج باش تقيم توجور ستاب وتقيم توجور فيجيلون تقيم توجور ديفوندي في الجزائر لا ناسيون تموت الجزائر والجماعة نخلص في 16 خاطر كانوا ناخذوا قبل الغرام ديال المغاربه ناكلوهاش ناخذوا لي بروبليم كنا برودكسيون في الراس العربي الراس مصطفى بالوصيف بعد العربي بالخير وتوجور لي جينيرو قمي يقموا بوم ديال سي رحمه ربي قمي كسر البلافون كورونيل سوليتا جينيرال فلوسني قال فاش نسل لا جيستيون ليطا فلوسني يقولي ليطا 17 ما غرفوك جورنال ساكي بالقصير في القصير يطلع فرنسا صلوت ديسيون ابري نبغي طلع فهمتوش سروال سيدري من لي جوج دي باجا صافي لا تتصلوا فيها في الدنيا مازال النظام ما مادام لا جوستيس اكتيال لا جوستيس سورتو مساكن هذا في لا جوستيس عطاسيك دينا نقول لك الفضيحه للجورناليست اللي خدم عند فرانس 24 heures حنا زمان صرا كي دورسي المينيستر افير ترونجير فرنسا لا في اون سيلور دو كريز فرانس 24 خمين كومبارتام قرات باش تسحني وكذاكي اس كان سرحنا زند يعني هضرات عندك تكسم توجو ديال الكومبلو وكذا بونت الحبس ومن بعد كان نوتر كولون سوف انتي تسي الحبس نعم تمثل تاكي شنو مساكيلان مثلا كنا انا يروح وقت يروح انا مساكين انا دغلا ما خلاف سعيدي يعني تمثل تاكي توجو الكومبلو يعني نكون يسيل الجزائريين تورا تقدر يمكن تقان كرا لكل حال الكومبلو قلنا انا فوق رو ذافون الخلافات قلنا ازما ضمام الخلافات الاروفري ذا الشعب ولا ذي الحراك كمان في ذات تورا الخلافات كرا هي الحراكيين ناس كان تورا الى قطر فتره فيجيلون دي تمثل تاكي Oui, Salim, il faut toujours être vigilant comme Salina Kamtia. Et quand on parle de complot, tout le monde est tiré de ça. L'un les complots contre Bonaï. Donc, il faut dire les choses clairement. Nous tenons مرات قارن des complots, ما كان زعما تبوني سعني يبغى غادي يخدم تامورت يبغى غادي يسكن تامورت. Mais il y a toujours des complots contre ça. Ça veut dire que le système, mais ça veut dire que le début, RSA, il fait fausse route. Ça veut dire aussi, mais il a encore les complots. C'est les clans du pouvoir, c'est les militaires, les clans du pouvoir. Donc, il y a monsieur Tebboune, vous avez tout faux. Vous avez tout faux aujourd'hui. Pourquoi? J'aurais aimé, parce que tout à l'heure, il a d'une phrase, il faut donner la chance et le temps aux décideurs pour faire quelque chose de bien. غير لو كان يوضح داش يدي قصد لي ديسيدور يمكن نعلم باللي بوليتيكمون لي ديسيدور غورنا سي دويدا كيتفرن يديروا قد فير ليتا سيفيل ودا كيديروا قد فير البريزيدون فير الغوفرنمون دويا لي ديسيدور دور ما الا
نشتغل يقصد اثن يغلط اتصاطاس على خاطر اللي ديسيدوريني شحال وين الوقت جزائريا قريب 60 سنه نهني سعان الوقت وين الوقت جزائريا خدعني جزائريا وشرني جزائريا ظلمني جزائريا ومازال ثوره يعني اسنرنو اسنفك الوقت واسنرنو يعني اسنفك شونس اشحال لي شونس النظامي يعني جات نتعدانت باش كنا ديسقم تالوف باش كنا غادي يروح لا سوليسيون بوليتيك جلوبال دو توت سي كريز لا ايكونوميك سوسيال بوليتيك كولتورال اشحال لي شونس يسعدنا جات نتعدان ترى مازال يعني اسنفك اشحال اسنرنو خمس سنين يطن. Alors je dis bien, je dis ceci, on ne gère pas un pays seulement avec des intentions, même si elles sont bonnes. Mais un pays doit être géré avec des actions politiques, sociales, économiques justes et acceptées par le peuple, acceptées par tous les partenaires, que ce soit politique, syndical, mouvement associatif. C'est comme ça qu'on gère un pays. C'est comme ça, c'est avec des actions. ما نتولى يعني الحاله قاشون لا الحاله قاشون ان لا الغوفرنمون يخدم دا الغوفرنمون تعدى 50 personnalités entre les ministres les secrétaires ثاني رناد ويات وين كيسمى وين اللي خلقك دا جديد الوسيط les chaque wilaya. Voilà, donc tout ça pour moi ce ne sont pas de bonnes intentions, ce ne sont pas des intentions que on pourrait accepter, encourager et soutenir. Pourquoi? Parce qu'il est en train de faire à sa manière نزرى الكذوبيس يند ماشي نكبر البوليتيكا يلير الى التقلي يعني يثان يكبرنا اكيد يند نكل المجتمع المدني الوغ نزرى المجتمع المدني ثاني تشورسيس الحبس لو فري المجتمع المدني تشورسيس الحبس ترى ثاني يخلق il donne des agréments pour des associations fantoches comme ça يعني باش كنا تبين باللي هذه على الايمانيس avec des associations fantoches sur du papier comme d'habitude وديني تاهي الجزائر الجديده d'abord hein de quel droit un président mal élu qui n'a pas de légitimité populaire de quel droit يعني غادي يروح avec une stratégie pareille باش يعرف يكبر هذا يعرف الموفمون غيال الموفمون اسوسياتيف غيال وغادي يخلق يعني des partenaires جديدة. On ne peut pas faire confiance. الجزائر تسعى يكبرني، الجزائر تسعى لي سنديكاليست، الجزائر تسعى لا بريس، الجزائر تسعى لي جورناليست، الجزائر تسعى كل شيء، تسعى النشطاء، تسعى كل شيء. Très bien. الجزائر تسعى ce qu'il faut. الجزائر تسعى ce qu'il faut. Tu peux faire quelque chose. Très bien. ما يغنى ما سمع الحسن كلا ما كاتكم ضوالي سورتم كي الدنيا كاينه توجور تمساتاكي لي كومبلو تمساتاكي يعني حرش ندافو طاسي قولان يعني نضرنو سنه كيم كيدنا الحراقه مش كتوضر 400 مدن فانا كاسيت الجزائر لما رانو والطفوله ولا ويون باطول مش كانوا لي تمساتاكي الجورناليست الفرنس 24 ليكس جورناليست فرنس 24 بعد سرحناز خطا كي دورسي ولا بريسون الفرنس 24 تيجي ياكل بلوس عندنا جراد يعني بالك هذا زعما نوليو السنه قاعدين يلحون اونكور الكونفلي قاعدين مغورا نولي سور التيران دوطري فيها في الكونفلي كي واش واش راه في نفس الحاجه الغورين الغوفرنمون في بوجازير البريزيدون دو ريبوبليك لا بوجازير لما عرفت تجيري اسواس تاع سريع الدين كان كتبنا الصح يبغوني لي معنا لالجيري توجور دا بوجادين اكس الحين تموت ناتوران لا يكرا نوتر فوسيد في بوجادي كم كتقارك شي لا ولا خاطر مازال خاطر يبدا الحراك يفقد ربي المصيبه ديال كورونا فلو كان الحراك يبدا على لي زوبجيكتيف نتاع كلاس اكني غادي نرمع شي طرح بلي كذا مثلا نسميها نخدم كاش حاجه
الحلاقي لك كير واش بوسي ورا ثموس باش تغرق لا معنى نعاون من زمان باش انفاق المصيبه يكون بعد ان شاء الله يا ربي نكرر الرهان داك في الشعب. جوستومون تنادي لقى نعاونين زعما نعاون يعني اكدو داكم كي زعما هذا يعاون باغ اكزومبل شو تفهم. شوف اكدو داكي زعما يعاون ويقبل على الضر باغ اكزومبل بوثرون زبيرات في مانيفيستاسيون ما كاينه تقبل مي وينك زعما دينا والو نلحق هكا قلنا هضره كاين كويس كاين غدو قبل بلي كي قال لك تفغنا الحراك ولا قالت تفغنا الحبس وين زيد تفغنا الحبس برومييرمون يعرف سمين في البريزون على البيبليك خاطر البريزون على البيبليك يلقى لك الحراك المبارك ولو كان ماشي الحراك المبارك وتشغل على البريزون على البيبليك الوغ صافي داخل السيستم يقال لك لا كنت الحراك المبارك خاطر ما تفانكي كما كريم طابونات سميتها فوضي بومالانات بوركوا دستوريا ساعات حريه التعبير والفكر والمعتقد صافي قالك تعرف اسم الدستور هكاك دونك كنت تهضر في الدستور دونك كنت تعرف اسم الدستور معليش كثيرا مازال اقليه دائما طمع لي جينيراسيون في جديدين اديونا السلطان على البوفوار هكذا اسعوا التفكير على الاقل اسعوا الاخلاق المسؤولين من الجزائر يتجال شهداء طبيعي على الاقل خاطر ما تقارب لك تبع منهج نوفمبر ولا قال الفغن في الاخلاق نعبان بالمهيدي ناخدي دوش ناكلا خاطر وإذا يخدم من سيلوفان يخدم لك كاع متناقضه كل تناقض كونتراديكسيون توتال اخلاق المجاهدين الشهداء ما متقرر المجاهدين الشهداء. طبيعي ما اسمع الحسن كلا هذا مغنى ساتيسيك زاد تمنع كلمه ديمقراطيه مع جيزن ما اسم زين مريان يعني كراه قارن مش كان وليد ديسكور ميغي يعني الكونس لا ريسبونسابيلتي سي هذا سير مام قران يعني فران شونجمون الحو بالك ربي يستر كان مش كتسان ديسكور ما سا دون با ان اوبتيميزم يعني كوم كوا الحو الكوفري ديال لاقن ثورا لوبتيميزم ولا شيء ثورا واش هو كان الدنيا ثيرا ولا مازال تكمل خاطر مازال تكمل خاطر وصل شويه يبدل ثورا ماشي افيك ما تكمل لا لوت دي كلون الزمرة تشوف هذا الجزائر تفات خاطر وين كاينين ولا شي لا لوت دي كلون يسيات باك مانو على دفير انظر باللي دايم في سواين الازمه من الجزائر سي تبانت لا لوت دي كلون Maintenant, en 1990, après les événements, les manifestations 88, il y a eu l'ouverture. Je suis dans l'année. Donc, nous avons une lutte entre deux clans. Le clan qui va à les chefs, il y a les télévisions, il y a les débats, il y a le collège, et le clan qui va à collège. Et il y a qui transformé, la récréation est terminée. En 2019, mais il y a le Hirak. Nous avons effectivement, il y a un semblant d'ouverture. ذاين 3000 بدان لي ديبا كونتراديكتوار بدان لي جورناليست تهضر دونك يستاد لو كلوني كونسيرفاتور ونفغالا يغلق تيبورا دونك ذاك تعقل مازال لا لوت دي كلون تكمل لو كان ولاش خاطر ظني وهوره مقران خاطر ما نسل باللي لي سكري ديتا ديفولغي لا سي تري غراف انسي دي كوالا خاطر لو شوا دي ريسبونسابل يسلحون ثيلوفان يسلحون تمثال تمورت ونيد اختارنا راس الكفاءة نسلسل الحب الوطن اختار نتنيد افيك بخاطر الكلون سنيتكان خاطر سي لا ريجيوناليزم سي البني عميزم ونيد اختارنا راس الكفاءة ينسل الحب الوطن دونك ما تجيس الكلون نظام هذه يشتغلي ونا نظام ونا غادي يعرض امكاد يرتار خاصة يوضع تمثال يشوف انت كذاكين يوارنا طاس دونك ذا نشتا غادي تجنور كلي دونك تبدل لا لوت دي كلون دونك دوغالنا راه رسموا بدرنا وال الشعب باش يبغى يا با دوبتيميزم دوغالا لي زيليكسيون 2019 جوري ايمي يحضر عمرة مختار اين كذايا نسى البريزيدون بصح لما انا ذا شو يضران
خاطر وكالني لي ديسيدور لان سيسيمون نتنا ارسا لا مرض تبانن ذات الشعب دايم تيرين ذفير وين يستلحون انسيفيل 2019 مي تبدا سي لا بروميير فوا دي ثمورتنا دي السرتيت ثمورتنا هنا راه يتوجه للشعب هنا راه يهضرن دونك حالا من ما دوال نسم كان نسن ادرن وين يستلحون هنا ذي ذفير ذا نشتا يقدران مشام ماشي ذا نشتا يقدران الشام يقدران اون ترانزيسيون اي شوفوا ان الجزائر ثبت اي كفوني غبلان الجزائر خاطر كي يقارن ما تجيرير سي بريفونير سي بلانيفيي لو كان انسان لا بريفونسيون ونصوض راه اساش تقدرون ما نقولش لو كانت دي لا بريفونسيون لو كانت دي لا بلانيفيكاسيون وتخصنا راه ومان وتخص ورقت راه الغوافي اكارانت وليتساغالا وبعوش ديوزان اكايبوض يو كانت لي فريمون اون بلانيفيكاسيون لما لو مالور نا on n'est pas, on ne planifie pas, on ne planifie pas, on gère au jour le jour. Mais gérer au jour le jour, c'est pas une gestion. L'optimisme, avec la même option, je ne pense pas qu'il y a d'optimisme. Donc, ils vont regarder l'intérêt de l'Algérie et non pas l'intérêt clanique. L'intérêt clanique nous l'intérêt clanique les lobbies extérieurs, les lobbies extérieurs. Donc on doit être homogène pour une Algérie meilleure, pour une Algérie prospère. Justement que le Hirak Madjural, il doit penser, éliminer les problèmes éthylés. خاطر هضرنا غوش ضروات لي لوتاكين يتقاض روحت امشي روحت ما نمسفهم امشي هذه الجزائر وزكا ça sera البديل pour ce pouvoir الجزائري هذه دو avec le projet. Très bien. نقدر تقرا بوهيل بوسر شكاطاس ينف قال الحرمه قلنا ساكيماس خلف سعيد ديال مغنى سيرتي سي فرنسا شكاطاس مع عزيزنا التنمير تم قرات إمثل هذا سكودي مزيان مريان مدبرون مالو سيف جايتك شكراطاسك مع عزيزين واحد الحسن كيلال دام غنا سي الجزائر ما سعى مرايت مختار دام غنا لي ساتي دانا شكراطاسي مي بلان دو كوديا ساد كوهيل بوساك شكراطان كنا تمثلني مي كما دام الزوغ تساعدنا شلازكا سيت مسالت نادنا نهضر في لازنا نادنا وكراين في كاون ونات كنت مغالين سن تنمير تم قاتمه قم دو كيدي قم لنا ربي والسلام عليكم.